السلام علیکم، میں ہاں سعید خان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھو ٹی وی۔ تے دوستو، اے میں اپݨی زمین چویندے پئے پکی مٹی سلاں واسطے، تے روسی ٹریکٹر ٹرالی لائی ہوئی ہے، تے تساں ساݙے نال رہسو، ساݙی ویڈیو پوری ݙیکھسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ساݙی حوصلہ افزائی کریسو، تساں ساݙے نال نال رہسو۔ تے ٹرالی بھریندی پئی ہے تے تہاکوں ݙکھیسوں، تے اے چھک تے ویسی تے والی تہاکوں ݙکھیسوں انشاءاللہ۔ تے دوستو، ٹرالی بھریندا پیا، ٻہوں ہی پکی مٹی ہے۔ واہ واہ۔ ٻہوں ہی پکی مٹی ہے، ݙیہدے پئے۔ بڑی پکی مٹی ہے تے ݙیکھسو کتنا زور لڳدا ہے گاݙی دا، دھواں مریندی ہے۔ بڑا ہی زور لڳدا پیا گاݙی دا، بڑا ہی زور لڳدا ہے گاݙی دا۔ واہ بھائی واہ۔ ہاں بھائی، دیکھ کیا حال ہے خان؟ ٹھیک ہے۔ ہاں۔ تے دوستو، بڑی پکی مٹی ہے، بہت زیادہ پکی مٹی ہے۔ سلاں واسطے تے پٹیندے پئے۔ تے باکڑی نہ بھریندا ہی نہیں، روسی ٹریکٹر ہے، بڑا ہی زور لیندے۔ ݙیکھو، دھواں مریندا شودا، لیکن مٹی میں کنوں پٹیندی وی نہیں۔ ہک وار ریساں ݙے۔ غیرت آ ڳئی چھوہر کوں۔ ہݨ بھریسی۔ اچھا۔ ہݨ زبردست، زور زور لا ݙے۔ دوستو، ݙیہدے پئے، ٻہوں ہی پکی مٹی ہے۔ اے سلاں دے واسطے جیڑھا نا ٹریکٹر بھریندا کھڑے۔ تے روس ٹریکٹر ہے، سب توں مین ڳالھ ہے، بھرائی وی خود کریندے، ٹرالی چھک تے خود ویسی۔ دوستو، ٹرالی پیندے پئے ہن، ݙیہدے پئے۔